دلگوش، تران مراگش ءِ مہمانانی ہیال ءُ ہبر آیانی وتی جندئیگ انت، گدان ٹی وی ءِ تپاک کنگ المی نہ انت۔ گدان ٹی وی وتی چاروک ءُ گوشداروکانی ہاترا یک وسیلہ یے کہ درشان ءِ آزاتی ءِ سرا یکین داریت ءُ وتی لس مہلوک ءِ آسراتی ءَ پہ نبشتہ کار ءُ کواس، سیاسی ءُ مذہبی سروکاناں ہمایانی جند ءِ زبان ءَ ہبر کنگ ءِ موقع ءُ آسراتی دنت۔ مئے دروت ءُ درہبات شمارا سر باتاں۔ شرفمنداں، ما مدام یک تران مراگش ءِ تہا جتا جتائیں سرحالانی سرا ہبر کناں، بلے یک گپے ما مدام گوشتگ کہ بلوچ ءِ زبان، بلے کہ بلوچ ءِ زبان ءِ یا کہ بلوچ ءِ زبان ءِ ہما جیڑہ کہ ہستاں، آ ہنگت ءَ تک نہ گیشتگاں اور بازیں جاگہاں آہانی سرا کار بوگا ایں۔ بلے یک ہبرے ہم مرے دیما کیت ایں الما کہ بلوچی زبان ءِ عمر ءِ کساس ءَ اگاں ما بچاراں کہ ہما کہ بلوچی زبان ءِ عمر ءَ اگاں ما بچاراں، تنا وہداں چہ تک روچ مرچی ءَ تک بلوچی زبان ءِ ہم عمریں بازیں زبان گار ءُ بیگواہ بوتگاں۔ بلوچ ءَ را ریاستے نہ بوتہ، بلوچ ءَ را دگہ سرمایہ ءُ سرکارے نہ بوتہ، بلوچ ءَ را دگہ چوشیں طاقتے یا کہ وسیلہے نہ بوتہ کہ آ وتی زبان، وتی کلچر، وتی زندمان ءِ ایندگہ تک ءُ پہنادانی سرا کار کرت بکن۔ بلے بلوچ ءِ تہا لہتیں مردم انچیں ودی بوتہ کہ آہاں یک عہدے ءَ کار کرتہ، آہانی کرتگیں کارانی بدولت ءَ ہماہانی سوب ءَ تک کہ بلوچی زبان انگت تک مروچیگیں زمانگ ءَ تک زندگ ءُ ہستیں۔ بگندے کہ بلوچی زبان ءِ باندات چون بی، بلے مروچی ما گپ کناں واجہ سید ظہور شاہ ہاشمی ءِ سرا۔ واجہ سید ظہور شاہ ہاشمی 21 اپریل 1928 ءَ گوادر ءَ ودی بو۔ سید ہاشمی ءِ اولی نام کسانی ءَ ابراہیم بوتگ ات، بلے پدا رندا آرا ظہور شاہ ایر کنگ بو۔ 51 سال ءِ عمر ءَ مارچ 1978 ءَ دنیا ءَ یلہ دا۔ واجہ کسانیں عمر ءِ تہا، بزاں اے کسانیں مدتے ءَ تک، بزاں 51 سال ءِ عمر ءِ تہا بلوچی زبان ءَ را بلوچاناں یک گراؤنڈے، بزاں یک پٹے، یک میدانے دات کہ آئی تہا بلوچی زبان ءِ درہیں تکاناں گیشینت انت ءُ یک راہے پچ کرت کہ بیائے کار کناں۔ سید ءِ زند اور ازم چہ پیم بوتہ اور آہانی سرا کار انو تک چے کنگی ایں اور سید ءِ کارانی سرا کرتگیں بازیں گپاں کہ مروچی مارا سرپدی داں مئے دیدگیں کماش واجہ علی عیسیٰ کہ آ سید ءِ ہمراہ بوتہ اور سید ءِ بازیں کاراناں آئی ءَ چہ پد ہمائی دیما برتگ ءُ سر کرتگاں۔ منتوار واجہ علی عیسیٰ کہ تو مروچی مارا شرف دات ءُ مئے دیوان ءَ آہتے۔ تران مراگش ءِ مئے ٹیم ءِ نیمگ ءَ ما شمارا وش آتک گوشاں۔ ما واجہ شمئے منت واراں کہ شما منا مرچی لین ءَ زرتا وتی ٹی وی ءَ۔ من شمئے باز منت واراں کہ شما لین ءَ زرتا ءُ گپ گپ کنیں۔ جی واجہ، گپ بوگا ءَ مروچی مئے چونکہ تران مراگش ءِ ما سرحال انت اور واجہ سید ظہور شاہ ہاشمی ءِ ازم اور زند ءِ بابت ءَ یک ءُ دو جست بنت انت کہ آ سید ءِ زند ءِ بابت ءَ ہاں کہ تو آ نزیک ءَ دیستگ انت اور بازیں معلومات مارا دئے اور دومی کمو یک ءُ لہتیں جست انت کہ ما آہانا سید ءِ کارانی سرا، سید ءِ ازم ءِ بابت ءَ گوں تو گپ کناں۔ بلے بندات ما گوں تو اے کناں کہ سید ظہور شاہ ہاشمی، اگاں ترا کسے جست بکن کہ سید ظہور شاہ ہاشمی کئے بوتہ، گڑا تو چی گوشت کرت کنئے کہ آیا سید ظہور شاہ ہاشمی یک پٹ ءُ پولکارے بوتہ، سید ظہور شاہ ہاشمی یک فلاسفرے بوتہ، سید ہاشمی یک آزمانک نویس، گدار نویس یا کہ پٹ ءُ پولکار اور یا ایندگہ درہیں تہراں کہ ہر چیزے کار کرتہ آ بوتہ اوں، یا ایشی ءَ چہ علاوہ تو اے ہم گوشت کرت کنئے کہ اے درہیں چیزاں اوار بکن، گڑا یک سید ہاشمی جوڑ بیتیں۔ تو چے گوشے؟ تو چے حوالے ءَ ڈیفائن کنے واجہ ءَ را؟ جی ہو، تو اے گپ وت کرتاں، اے درستیں چیزاں اوار بکنے گڑا سید ہاشمی جوڑ بیت۔ بلے اشیں کہ سید ہاشمی کہ استیں وت یک ادارے بوتا، آئی ءَ بلوچی ءِ درستیں پڑاں کار کتا۔ آئی ءَ چارتا کہ بلوچی ءِ لوٹ و پکار چی آں۔ آئی ءَ چارتا کہ بلوچی ءَ نویسگ ءِ رہبند نیست۔ آئی ءَ 51 ءَ سرچمگ ءِ دیوان ءَ اے پیش کتا۔ و پدا آئی ءَ اے مرتا کہ بلوچی ءَ ڈکشنری نے، آئی ءَ وتی زند ءِ 25، 26 سال ہمے ڈکشنری ءَ داتا۔ آئی ءَ چارتا کہ بلوچی زبان و ادب ءِ تاریخ نویسگ لوٹی، آئی ءَ اردو ءِ تہا یک کتابے نبشتہ کتا۔ آئی ءَ چارتا کہ بلوچی ءَ ناول نیستیں، آئی ءَ بلوچی ناول نبشتہ کتا۔ آئی ءَ چارتا کہ بلوچی ءِ تہا افسانہ نویسی نیستیں، یک بہرے آئی ءَ ادا ہوں کار کتا۔ بزاں آ وت یک جتائیں انجمنے بوتا، آئی ءِ کاراں حساب کنے، مئے ادارہاں ہما کار کہ کنگی بوتگاں نہ کتگاں، آ یک شخصے کہ آ زانت آئی ءَ کار کتگاں۔ من گوشگا تو ہمے جستا ات کہ سید ہاشمی یہ کہ استیں چی یے بیتا؟ من تو انچو کہ گوشت کہ ہما دراہیں سرحال کہ تو گوشتاں کہ یک زبان زانتی ءِ پڑا، یک افسانہ نویس، یک ناولسٹ، و یک زبان زانتی، و یک فلسفی ءِ پڑا۔ آئی اولی کتاب کہ استیں سستگیں دستونک، آئی ءِ وانگ ءَ رند ظاہر بی کہ اے مرد فلاسفی شخصیتے بیتا۔ مطلب ایش کہ تئی گوشگ ءِ مطلب ایش کہ سید ظہور شاہ ہاشمی ءَ بلوچی لبزانک ءَ را یک پٹے، یک گراؤنڈے، یک جاگہے داتا اور ہر چیز ءِ پدیانکے ایر کرتا۔ اے وڑ گوشت کنے؟ جی ہو۔ جی ہو، آئی ءَ بنیاد ایر کرتا۔ ڈکشنری ایں، بلوچی ڈکشنری اولی، سید گنج، سید گنج کہ سید جہدانی برورد ایں، بلے ایشی سرا بلوچی ءِ محکمیں ماڑی اوشتات کن۔ جی، جی ہو۔ درائیں چیزاں اگاں بچارے بنیاد وہ ہمیشہ ہم دی۔ من سید ءِ ازم ءِ سرا گوں تو دگہ چیز جست کناں، دگہ یک گپے ما ترا ادا جست کنگ لوٹاں۔ یکے ایش کہ سید ءِ جند بوتا، مطلب بیمار بوتا، ٹی بی ءِ مریض بوتا، اور دومی یک اے دریں کار بوتگاں، آئی سرا جند ءِ وتی علاج یک برے بحرین ءَ شتگ ات اور باقی وتی جند ءَ را انچو توجہ نہ داتا اور گیشتر پہ قومی اشانی سرا بوتا۔ و دومی یک جستے من ترا ایش کناں کہ سید ءِ جند مزاجاً چونیں مردمے بوتا؟ آیا خاموشیں مردمے بوتا، زیادہ گپ کنوکے بوتا؟ مزاجاً چہ طبیعتے بوتا؟ مزاجاً سک وشیں انسانے بیتا۔ آئی ءَ وتی کسترینانی باز دوستی داتا، وتی مسترینانی عزت کتا، بلے ما کستر پاد بیتگیں۔ اے مرد ءِ کہ استیں صبر برداشت، ہمکرا اے مرد ءَ گوشگ بیتا، ہمکرا ایشی گوما دشمنی بیتا، دانکہ مرد ءِ کہ استیں، انچو کہ صبا دشتیاری نوشتہ، بے عزت کنگ ءِ واسطہ داں تانے ءَ برتا، آئی ءِ کہ استیں، آئی ءِ سرا وکیل ءِ ذریعہ نوٹس دیگ بیتا، دروگیں الزام جنگ بیتا، بلے اے مرد ءِ تہا اینچکیں ما یک لرزشے نہ دیستہ۔ و اے مردا ہچ پرواہ نہ کتا، وتی کار کتا، مردمانی جواب نہ داتا، بلکہ وتی بلوچی ءِ کار کتا۔ جی، او، ہمے گپاں کہ تو گوشگ ءَ ات، سید ءِ اولی کارانی کہ بنیادی کار کہ بوتگ، بنکی منی مطلب زانت ءِ مطابق من گپاں کہ آ یکے ایش بوتگ کہ انجمن اصلاحان بلوچان، کہ بلوچانی گل بوتگ کہ آئی ایشی جوڑ کنگ ءِ مقصد تہنا بلوچی زبان ءِ دیمروی نہ بوتگ، بلکیں بلوچستان ءِ نندوکیں مردماناں ہمایانی بنکی ضرورتانی آگاہ کنگ و آیاناں سر کنگ ءِ جد و جہد آئی تہا ہور بوتگ، چو کہ اسپتال ایں، اسکول ایں، یا کہ وانگجاہاں، دگہ ہمے بنیادی ضرورت کہ ہر چیز بوتگاں۔ اور دومی ہمے زمانگ ءَ آئی یک مطلب یک روتاک جد و جہد اوں کشتگ ات گوں ہمے ایشتر بوتہ۔ بلے ہمے گپ پدا منی خیال ءَ امان ءِ سرکار ءَ را وش نہ لگتگ ات کہ ہمے زمانگ ءَ کہ سید شتگ ات گلف ءِ دور ءَ واپس کہ اتگ ءَ پدا گڑا آئی ءَ را ہمے بغاوت ءِ الزام ءِ سرا آرا گرگ و بند کنگ بو۔ ایشی پشدر ءِ قصہ چی آں؟ مسقط ءِ ہمے سرکار ءَ را واجہ ءِ کجام کار دوست نہ بوتگ اتاں یا ایشی پشدر ءِ چے قصہ چے بوت کرت کناں؟ نہ، بندر ءَ اے ہما دوریں کہ حاجی کریم بخش گوادر ءَ بی، عبدی خان، سردار عبدی خان، سردار مولداد، سردار یوسف خان، اے گوادر ءَ باں۔ او حاجی کریم بخش مولداد ءِ اشانی زامات بی، آ ہم گوادر ءَ بی، آ زانتکاریں مردمے بی۔ ہمائی ءَ حاجی کریم بخش و سید شاہ ہاشمی ءِ جہداں انجمن اصلاح بلوچاں جوڑ بیتا، اشی ءِ پرمیشن، اشی ءِ اجازت اشاں چہ مسقط ءِ سلطان سعید ءَ چہ گپتا۔ جی، جی۔ و اے کار بنگیج۔ و اے بارے ءَ یک وشیں چیزے کہ گنگو ویسکی وتی کتاب نیشنلٹی ان بلوچستان ءِ تہا، نیشنلٹی ان پاکستان ءِ تہا نبشتہ کن کہ ما 46 ءَ بلوچستان، سرجمیں بلوچستان ءِ دورہ کتگ، ما اودا چوشیں سماجی یا سیاسی یا چوشیں بلاہیں مزنیں مچی کارے نہ ایتا، بلے من گوادر ءَ اتکگاں، ادا سید ہاشمی ءِ سرپرستی ءَ انجمن اصلاح بلوچان کارا بیتا، اے گنگو ویسکی ءَ وتی کتاب ءَ نبشتہ۔ اچھا جی، اے یکے کہ اے سلطان، من ترا ہمے تئی جست ءِ پدا چیا کہ منی ہم مراد اش کہ اے کار کہ اے انجمن اصلاح بلوچان ءِ اے 45 یا 44 ءَ سیکنڈ ورلڈ وار ءِ آخری دور ءَ اے جوڑ بیتا۔ و پدا اے انجمن ءِ کہ بلاہیں یک کتابجاہے بیتا، اے انجمن ءَ تعلیم بالغان ءِ بارے ءَ مردم وانینتگاں۔ و اے انجمن ءَ گوادر ءِ صفائی و پلگاری، گوادر ءِ اسکول و اے دگہ تعلیم اے بارے ءَ کار کتا و بازیں ہمشانی مطالبہانی سبب ءَ بازیں کار بوتگاں۔ مطلب ہمے سوشل ورک بوتگاں کہ چاگردی کار تو گوشگ ءَ ئے؟ جی؟ مطلب تو گوشگ ءَ ئے کہ ہما کہ سوشل ورک بوتگاں، چاگرد ءِ کار ہمے داب ءِ کار بوتگاں۔ جی ہو، ہمے کار بوتگاں۔ اصل ءَ ایشیں کہ سید ءِ کہ مخالف کہ بیتگاں، آ گوادر ءَ آ زمانگ ءَ اسماعیلیانی بلاہیں کاروبارے بول بیتا، ہندو بیتگاں، گور بکال بیتگاں گوادر ءَ باز۔ جی، جی۔ پدا گوادر ءِ مستریں کہ سر بیتگاں، آ زمانگ ءَ کہدا بیتگاں۔ اے درست یک بیتگاں سید ءِ مخالفت کتگے۔ سید کہ اولی برا اے وہدا کہ اشیا سلطان سعید لوٹی، اشی ءَ ادا مردم رپورٹ ءَ دیاں کہ اے مرد ءَ کہ استیں والی وقتی گوشی کہ ہما اجازت نامہ کہ سلطان سعید ءَ داتا، آئی ءَ مارا واپس بدے، اے والی ءَ نہ دینت، گوشاں کہ گار ایں۔ گڑا اشاں اودا لوٹائینی سید ہاشمی ءَ و عبدالمجید سہرابی ءَ، آ وہدا جنرل سیکرٹری بی و صدر اے وہدا سید ءِ جند بی۔ گڑا اے دوئیں رواں اودا مسقط ءَ، مسقط ءَ اودا اشانی کہ استیں واجہ پت ءِ ماما شاہ ءِ و عبدالمجید سہرابی ءِ بزرگ ءِ ملا سہراب ءِ۔ جی، جی۔ اشانی پجاروکی بیتا، گڑا آ مرد کئے اشانی دیما۔ و پدا سلطان ءِ مردم کائیں، آ گوشی، ہما مرد گوشی عرب کہ اے منی مہمان آں۔ اے ہر وقت تو لوٹے کائیں۔ گڑا اے ایشاں ہر وقت لوٹی وتی دربار ءَ کہ برزے گوشاں، آ اودا رو۔ گڑا اودا اے دوئیناں گوں من گپ جتا، عبدالمجید ءَ گپ جتا، پدا وقتے کہ اے دوئیں کراچی ءَ اتکگاں، ہور بیتگاں، گڑا اے دوئیناں گپ جتا، ما اے گپ گوش داشتاں، پمشکا من ترا گوشگاں۔ جی ما کہ سرکپتیں شتگیں، ما چارتہ یک مردے نشتہ کمرہ ءِ تہا و سلطان ءِ رنگائیں ریش و داب و ڈول، شی ما ابرے ہمے رد فہمی ءَ بیتیں، بگندے ہمیشیں ما ہمدا روگا لگتیں، گڑا مارا دست ءَ اشارہ کتگی شما برے دیمے کمرہ ءَ واجہ نشتہ۔ وقتی واجہ ءِ گورا رواں، اودا واجہ ءِ دیما، سلطان سعید ءِ دیما یک کرسی یے بی، اے مردم دو باں۔ اے اودا رواں، اودا اوشتاں۔ دوئیں اوشتاں۔ بنندے۔ او دوئیں اوشتاں۔ جی، کرسی یکے بی، واجہ بنندے۔ بلکیں سعید ءِ ہمے خیال بی بلوچانی تاریخ ءَ ونتا، بلکیں ہمے رندانی تات کناں، بلے اشاں رندانی تات نہ کتا، اے مرد دوئیں اوشتاتگاں۔ گڑا سلطان سرپد بیتا، گڑا وتی گھنٹی جتا و دگہ کرسی لوٹائینتی، گڑا اے نادینتگاں تے اشانی گوما گپے جتا۔ و آئی ءَ زانتا سلطان جیو پولیٹیکل حالاتاں سرپد بیتا کہ پاکستان جوڑ بیتگا اے وہدا، و پدا پاکستان کہ استیں، اگاں ادے مردم بلوٹاں انگواں پری بکناں، بغاوتے کارے، اے وشیں گپے نبی، پمشکا اشاں گوں سردی ءَ پیش کئے۔ و اشاں ہما ٹی اے ڈی اے ہوں داں، اولی روچا کہ اشاں چیزے پیسہ ہمے سیکرٹری داں، گڑا اے نزورنت، ما رویں گوادر ءَ پدا بدنام بیں کہ اشاں اے زر ءِ واسطہ شتگاں۔ گڑا ہمے زراں جہلا کہ کایاں سپاہیگاں دیاں۔ بلے دومی روچا ہما سیکرٹری ءَ معلوم بی کہ اشاں ہمے زر بہر کتگاں، داتگاں سپاہیگاں۔ گڑا ہمے سیکرٹری لوٹائیں۔ پیشی اے گپ ءَ اگاں سلطان سعید معلوم بہ بی کہ شمئے سرا دگہ جبرے کن، شما اے پیسہ ءَ، شما مہمان ئے، اے شمئے خرچ ءَ ٹی اے ڈی اے حساب ءَ اے ڈولا بی۔ پدا اشاں لوٹائینی، پدا آئی ءَ اصل ءَ کہ گوادر ءِ مردم حال دینت، تے آ گوشاں کہ اے مردم گوادر ءَ پاکستان ءَ ہور کنگ لوٹاں۔ اے گڑا سلطان ءَ گوشاں، نہ، ما پاکستان ءَ ہور بیگ نہ لوٹیں، تئی سپاہیگ 20 سپاہیگ باں، گوادر ءِ مردم بلوٹاں، اشاں و دستاں بنداں، پاکستان انچو شامل بی، بلے گوادر ءِ مردم اے چیزاں نہ لوٹگاں، اے غلطیں پروپیگنڈا۔ ما ہما چیز کہ گوادر ءِ فلاح و بہبود ءِ واسطہ، ایجوکیشن ءِ واسطہ، و بیماریانی علاج ءِ واسطہ، و صفائی ءِ واسطہ ما انچیں کار تعلیم بالغان ءِ واسطہ کنگا ایں۔ گڑا سلطان سعید وش بی، پدا اشاں روان داں گوادر ءَ۔ اے کہ گوادر ءَ کایاں، پدا وتی کار ءَ تیزی ءَ گوں بنگیج کناں۔ بلے ہمے دوران ءَ گوادر چونکہ یک صوبہ بی عمان ءِ، اودا انڈیا ءِ سفارتکار ہمودا بی، گڑا انجمن اصلاح بلوچانی سروکاں و مردماں معلوم بی کہ اے ہمے یک سفیر سکے بی، اشکنگا نام منا نوں یاد نہ، بلے اے سکیں عیاشے بی اور مدام جنین و کار و لوٹائینی و عیش و عشرت و عیاشیا بی۔ انجمن اصلاح مردماں کہ معلوم بی، گڑا اے شور کناں کہ یک ٹولی روان دیگ بی، ہمے مرد کہ ہستیں، ہمے کہ کار و دندیاں بی گرگ لوٹی، گوشہ ببندے۔ گڑا گوادر ءِ ورنانی ٹولی بی، یا منی بزرگ، منی پت بی، ہمے چیا ہور بی گوں، اے رواں ہما مردا گراں، اشی دست پاداں بنداں، پدا انجمن والی ءَ اطلاع داں کہ ما چوشیں مردمے و عیاشیں بدماشیں مردمے گپتا۔ گڑا والی کہ اے چیزا زان کہ اے و انڈیا ءِ سفیر ءِ دگہ مسئلہ پیدا کن۔ وقت برزا انگواں کو جستاں گوشی، ایشیا بگر سیدا۔ سیدا گرفتار کناں۔ اے 49 ءِ شروعات ءِ ماہ باں۔ و سیدا گراں بند کناں، بیڑی بنداں آسن ءَ، و ہمودا گوادر ءَ بند بی۔ بلے اے بندی باز دیر ءَ نہ بی، کیونکہ پروفیسر صبا دشتیاری شہید ءَ وتی کتاب ءِ تہا نبشتہ کتگ کہ سید ہاشمی 6 سال ءَ بند بیتگ۔ اے آئی ءَ اے معلومات کسی ءَ داتگ، ہر کس ءَ داتگ، رد داتگ۔ آ 6 سال ءَ بند نہ بیتگ، 6 سال ءَ انجمن ءِ جند ءَ ٹائم نہ بیتگ، بلکیں آ ہفتگے کپی ءَ داشتگے۔ پدا والی ءَ وت مرتگ کہ گوادر ءِ مردم ایشی ءِ درست حامیاں، انجمن بلائیں ادارہ ءَ، چو مہ بی کہ پبلک پاد بئے دگہ مسئلہ پیداک بکن۔ گڑا والی گوادر ءِ یک خدا بخش نامی مردے آئی ءَ لوٹائینی، گوشی ایشی ءَ بر، دا چہ شپ ءِ نیم ءَ 3 بجا۔ گڑا بارتی جیونی ءَ، جیونی پاکستان ءَ بی۔ پدا گڑا ہمودا چہ ہمے جیپا گوں سلے ولے بی داں کہ کراچی ءَ سر بی۔ گڑا ہمے ٹائم ڈیوریشن چنچو بوتا بند بوگ تئی خیال ءَ؟ گڑا چنچو وھد بند بوتا؟ اے من پدا پکا جست کتا۔ اے کسانیں پیریڈ، ہفتگے کپے بیتا، ہمے چکا زیادہ تر۔ جوان، جوان۔ صحیح۔ دگہ دومی گپا ما ایشی گشینگ ءَ اتاں سید ءِ کارانی سرا کہ تو ساری ہمے گپ ءَ رجگ کہ سید ءَ مطلب ریڈیو پاکستان ءَ کار بوتا۔ گڑا ہمے 50 ءِ زمانگ ءَ یا کہ 49 ءِ زمانگ ءَ، ہمے زمانگ ءَ کہ ریڈیو کار بوتا، گڑا سید ہاشمی ءِ ریڈیو ءِ تہا مطلب آئی فوکس چی بوتا؟ ہمے وڑا کہ آئی ڈن ءَ فرض کن بازیں، ہمے وڑا کہ تو گوشت کہ آئی درہیں چیزانی سرا کار کرتا و ہر چیز ءِ بنیاد ایر کرتا، آیا ریڈیو ءِ تہا آئی فوکس ہمے وڑا درہیں چیزانی سرا بوتگاں یا کہ یک زبان لسانیات ءِ سرا یا ایدگہ چیزانی سرا؟ جی ہو، من ترا دگہ یک واجہ ءِ ہزمتاں گوشاں۔ آ مولوی خیر بخش ندوی بوتا کہ آ زمانگ ءَ شتا ریڈیو پاکستان ءَ، اب آ ٹائم ءَ بیتا یک مردے زیڈ بخاری کہ ریڈیو پاکستان ءِ مستر بیتا۔ مولوی خیر بخش ندوی چونکہ عالی گڑھ ءِ ہوں وانندہ بیتا، انگریزی ہوں بلد بیتا و جند ندوی ءَ ونتگے و عالمے بیتا۔ گڑا اے مرد رو گوں وتی ٹولیا، آئی ءَ گوشتی کہ شما مارا بلوچی پرچا کہ استیں مارا ٹائم نہ دے۔ گڑا آ گوشی شمارا نہ رسالے یا نہ کارے یا نہ فلانے یا، بلے مولوی خیر محمد ندوی ءِ جہداں چہ آ منی کہ ریڈیو پاکستان ءَ بلوچی پروگرام دیگ بہ بیت۔ گڑا 49 ءَ گڑا خیر محمد ندوی مردم شناسیں انسانی بیتا۔ گڑا آ سید ءَ گوشی کہ تو اے کار ءَ بکن۔ گڑا سید 49 ءَ دانکہ 55 ءَ اے ریڈیو ءَ گوں منسلک بیتا۔ مطلب، ہمے زمان تا 45 ءَ تک؟ او 45 ءَ، نہ، 55 ءَ۔ 55 ءَ۔ دانکہ 55 ءَ پاکستان پدا کراچی ءَ بند بیتا، چونکہ کوئٹہ کہ بنگیج بیتا، گڑا کراچی ءَ بند کتگ۔ اشاں اے گپ چے نہ کتگ کہ کراچی ءَ لکھانی بلوچ نشتہ، اشاں اوں زبانے ءَ، وقتی گجراتی بیتا، سندھی بیتا، دگہ زبان بیتا، بلوچی۔ پدا گڑا کوئٹہ کہ بنگیج بیتا، گڑا کراچی ءِ پروگرام ادا چہ ہلاس کت۔ گڑا ہمے کہ 55 ءِ زمانگ ءَ، ہمے دوران ءَ کہ 50 ءِ دوران ءَ کہ سرچمگ جوڑ بوتگ ءَ، اے گلے ءَ، ہمے گل ءِ کہ تو ذکر کنگ ءَ ات ساری ءَ، گڑا ایشی پدا آسر چون بو؟ ایشی پدا مطلب ایشی سید ءَ وتی پلیٹ فارم یلہ دا یا کہ ایشرا ہمدا اوشتات، ایشی پدا چے آؤٹ پٹ بوتاں؟ نہ، اے مئے وتی مردمانی سبب ءَ چہ مئے لہتیں چیز ہستاں کہ کنت و کست۔ سید ہاشمی چونکہ یک ساچست کاری بیتا، یک تخلیق کاری بیتا، آ دور ءِ آ مردم کہ ایشی ءِ دور ءِ مردم بیتا، آیانی توکا چوشیں بود و سنچ نہ بیتا تخلیقی۔ اے یک کنت و ضدے بیتا۔ بلے اصل ءَ کہ من ترا گوشاں کہ چیا در اتکا، من ترا گپ ءَ حال داں۔ آ گپ اشیں کہ انجمن اصلاح کہ جوڑ بی، ایشانی گورا ہچ پیسہ میسہ نہ بی، مردم پیسہ نہ دیاں۔ آخری ٹائم ءَ 14 کلدار اے انجمن ءِ چیا پشکپی۔ گڑا اے شور کناں کہ ما بلوچستان ءَ دورہ ءَ بکنیں۔ گڑا وت و عبدالصمد امیری 53، 53 ءَ ہمے دوران ءَ اے رواں کوئٹہ ءَ۔ کوئٹہ ءَ رواں، اے اودا مردماں گنداں، پدا ہرچ مردمے کہ گنداں، آیانی ہما خیالاتاں اوں نبشتہ کناں۔ ہمے دپترے ہوں سید ءِ ہستیں کہ مردمانی خیالات انجمن ءِ بارے ءَ چی آں۔ اے تقریباً ہرچ سرکاری مردمے بی، مزنیں مردمے بی، داں کہ خان قلات ءَ گوں احمد یار خان ءَ گوں کوشش کناں ملاقات ءِ، و اے چیزکے زر جم کناں۔ بلے کوئٹہ ءِ دوران ءَ سید ہاشمی یک روچے ہون شانی۔ گڑا سید ءِ چی مطابق گڑا عبدالصمد امیری باز محتاطیں مردمے بیتا۔ اے چارتا شومر نہیں کہ اے ہون شانگا ایں، منی سرا دگہ چی بکپی۔ بلے بہرحال آ وتی کمرہ ءَ بیتا۔ بلے اے کہ تربت ءَ وقتی سر باں گڑا عبدالصمد امیری آ سید ءَ یل داں۔ و سید پدا رو مند ءَ و ملا فاضل ءِ قبر ءَ شوہازی، پدا روتیں تئی کہ ایران ءَ رو ملا فاضل ءِ شعراں جمع کن و سید گنج ءِ واسطہ الفاظاں جمع کن۔ پدا کہ واتر بی، سید ءِ اے خیال بی کہ ہمے تئی بلوچی سرچمگ ءِ تہا یک انچیں دگہ ادارہ چاپ بی کہ، بہ بی کہ آ چاپ و شنگ ءِ کاراں بکن۔ یک کمیٹی بی کہ آ چیزے پیسہ کہ دست کپت آ زمانگ ءَ 1000 کلدار، انیگیں زمانگ ءَ باریں چکر ءَ لکھ یا کروڑ ءِ حساب ءَ باں۔ انیگیں زمانگ ءَ آئی خیال بی کہ ما ادا بلوچی کتابانی چاپ کنگ ءَ بنگیج بکنیں۔ ہمدا چہ اختلاف بنگیج بی۔ آ گوشاں نا، آ ایشی ءَ انجمن ءِ جند کن۔ آ ایشی انجمن کن، بلے ایشی کہ انجمن ءِ توکا لہتیں مردم شما مقرر بکنیں تاکہ چاپ و شنگ ءِ کار ءَ ما بزاناں، و بلوچی ءَ شری سرا بزاناں، دانکہ کار ءَ بکناں۔ ہمدا اختلاف پیداک بی، گڑا سید ءِ سرا گبن ءِ الزام جناں، آئی ءَ قانونی نوٹس دیاں۔ آئی ءَ چہ بعد انچو کہ صبا دشتیاری ءَ واجہ بشیر احمد ءِ حوالہ داتا نبشتہ کہ یک روچ سید ءِ بے عزت کنگ ءِ واسطہ یک مردمی ذریعہ اے لہتیں مردم کوشش کن سید ءَ لوٹائیناں تھانے ءَ۔ گڑا واجہ بشیر ہمے وہدا ریڈیو پاکستان ءَ کارا بی گوں۔ گڑا ایشی ءَ معلوم بی کہ گپے مرد بند کتگے، گڑا واجہ بشیر روشی، واجہ تو شما اے بند کتا، اے مرد ءِ قصور چی ایں؟ شمئے گورا چی ہما مردماں کہ رپورٹ کتا، آیانی گورا ثبوت چی؟ و اے مردم ات کہ تو دار ریڈیو پاکستان پروگرام بند بی۔ گڑا اصل ء مقصد آئی ء بے عزت کنگ بیتا۔ بے عزتی بیتا۔ سید ہمے دوران ء نبشتہ کن، ما پدا کہ سید کہ یلتاں گڑا ہمے آخری وہدا آزاد جمالدینی سرچمگ ء جنرل سیکرٹری بی۔ گڑا سید ہاشمی واجہ آزاد ء لوٹائینی و ہمے زراں دست ء دنتے کہ اے بھئی زراں شمے، من کراچی ء یل دیں رواں۔ نہ منی بیگ ء اگاں سرچمگ شر نہ، من رواں بلکیں شر بی۔ گڑا سید کہ وقتی کراچی ء یل داں، سرچمگ اوں ہلاس بی۔ اشانی توکا چوشیں بودے نہ بی کہ اے سرچمگ ء داشت بکناں۔ بلے شاباش ایں عبدالواحد آزاد جمالدینی ء کہ ہمے زراں، چہ ہمے زراں ماہتاک بلوچی آئی ء کشتا۔ و سید باز وش بیتا کہ کم از کم مئے محنت رائگاں نہ شتاں و بلوچی ماہتاک کشگ بوگا ایں و آزاد جمالدینی سلام کنگ لوٹی کہ داں آئی ء آخری عمر ء اے مرد ء مارا سک متاثر کتا آزاد جمالدینی۔ آزاد جمالدینی ہمیشہ کشی و اے بلوچی ہمے زراں چہ کشگ بی، ہمے زر کہ سید ء و عبدالصمد ء آنگو جمع کتگاں۔ و اے پدا رندا نہ آزادی گپا سر بیت کن، نہ کہ عبدالصمد کنتے، نہ کہ عبداللہ جان جمالدینی کنتے۔ اے راستاں، اے ٹرتاں، اے گپ پدا اب اے کہ سرچمگ ء یل داں، سرچمگ ء جند ہلاس بی، بند بی، ختم بی۔ جی واجہ، من ترا ہمے جست کناں کہ سید، من چونکہ پیسرا من گوشت کہ سید یک درہیں ادب ء تہ ء درہیں جاگہانی، درہیں تہرانی ہما پدیانک و یک بنہشت ہما گونگ کشتہ اور ایر کرتہ۔ بلے ما بازیں کار انچیں بوتگاں کہ آ سید ء چہ بعد آ دیما برگی بوتگاں، چونکہ اشانی تہا لکھ و وڑیں رسم الخط ء گیں اردو میں بوتگ ڈکشنری۔ نوں اے ہما کار کہ من گندگاں کہ سید ء ہمودا یلہ داتہ، آ ہمودا اوشتاتگاں، بلے چیزے وہدا چہ بعد ہما سید گنج کہ سید ء نبشتہ کرتگ ات، آئی مطلب تیار کرتگ ات، پٹ و لوٹ کرتگ ات، ہمیشان ٹاہینتگ اتاں، آئی ایشرا درا تیاریں چیزے ات و ایش ایر بوت۔ ایشی ء چہ بعد ایش پدا سکا باز دیر ء بعد درہت، بازیں مطلب ایشی سرا ڈسکشن بوتاں، بازیں گپ بوتاں، مطلب نبشتہ کنوکائی بو ایشی سرا۔ بلے اے کہ آہت ایشی تہا ما کہ گندگا یعنی ہمیش ڈکشنری ء را کہ ایشی تہا کار ء گنجائش ء باز چیز ہست، چونکہ یک ڈکشنری ء منی چماں انو مکمل ڈکشنری ء نئے، اے ہاترا کہ ڈکشنری اور انسائیکلوپیڈیا ء دوئیں یک مکسچر وڑیں چیزے۔ آیا شما پرچہ ایشرا اپڈیٹ نہ کرت و ڈکشنری ء را جدا نہ کرت و انسائیکلوپیڈیا جدا نہ کو؟ یا آیا اے ہما کہ سید ء کہ نبشتہ کرتہ، ایشی تہا آیا کار ء گنجائش نیست ات کہ شما ایز it is ہما وڑ ء چاپ کرت و مخلوقات ء دیم آرت؟ جی ہو۔ اولی گپ اش کہ سید ء کہ بیران بوتگا، آئی ہفتگی ء رند حاجی عبدالقیوم چہ کوئٹہ ء اتکگ ء، آ زمانگ ء شاید آ بلوچی اکیڈمی ء نائب صدر ء یا صدر ء، آ اتکگ ء آئی ء گوشت کہ شما سید گنج ء منا بدیت، من برانے کوئٹہ ء ما اشی ء چاپ کنیں۔ اشاں برت، بلے چونکہ تو انچو گوشے کہ مکملیں اور اے تیار بیتا، نہ، چو نہ بیتا۔ ایشی ء کہ رد و بند سید ء وت داتا، تی ء گال دانکہ تمپ ء، آئی ء چہ بعد آئی ء ترتیب ء کا جمع و کتگاں، سجہیں لفظ جدا جدا، ہر یک آبے جدا فائلی تو کتا جمع کتگاں، بلے آئی ء رد و بند ء کار آئی ء سرجم نہ کتا۔ گڑا 5 سال ء سید گنج بلوچی اکیڈمی ء ایر بی، چونکہ آ چاراں کہ ایشی تہا کار کنگی انت۔ اگاں آیاں بزانتیں کہ تیاریں چیزے آیا وت دیر نہ کتگا، بلے آ ایشی ء 5 سال ء داراں، وقتی 5 سال ء دارگا رند گڑا کراچی ء بلوچی اکیڈمی کوئٹہ ایر بی، بلوچی اکیڈمی کوئٹہ۔ جی ہو۔ بلوچی اکیڈمی کوئٹہ ء گورا اے 5 سال ء بلوچی ڈکشنری ایر بیتا، آیاں چاپ نہ کتا۔ آیاں دگہ کتاب و چاپ کتگاں، بلے اے چاپ نہ کتا۔ گڑا اے ہمے مردماں ہر یکے پدرد کہ اے کار اے 5 سال ایں، چو مبی ہمے ڈکشنری ء جند گار بہ بیت۔ گڑا ہمے کراچی ء سنگتاں اے اتکتاں، اشی تا من ہدا مرزی ظفر علی ظفر ء نام ء گراں کہ آ چہ دبئی اتکگا، امارات ء چہ، آئی ءَ ہوں دل ءَ دردے است، آئی ءَ اتک و مارا گوشت و منا قاضی مبارک ءَ عابد آسکانی ءَ کہ بیا اے مرد کتاب ءَ اے چاپ کنگا نیاں، چو مبی گار بہ بی، شما چو بکنے، ہمدا کراچی ءَ ادارہ یے جوڑ بکنے، و اے کتاب ءَ چہ کوئٹہ ءَ پچ بگرے، و ایشی ءَ وت ہمدا کراچی ءَ چاپ بکنے۔ گڑا ہمے سوج ءِ پدا گڑا اپریل ءِ ماہ ءَ، 1983 ءَ سید ہاشمی اکیڈمی ءِ بنیاد ایر کنگ بیت و آئی ءِ ہمودا گچینکاری بیت۔ جی آر ملا ءَ صدر کناں، حاجی ظہیر سرپرست بیت، تاحیات سید ءِ نزدیکیں مردم بیتگ، محمد بیگ بی سینئر نائب صدر، جونیئر نائب صدر منا کناں، عابد آسکانی جنرل سیکرٹری بی، مبارک قاضی جوائنٹ سیکرٹری بی۔ پدا مئے سنگت کہ رویشتی بلوچستان ءَ چہ اتکگ، آیاں ہوں باز کتگ، آیانی کار، آیانی نام گرگ کرزی۔ تاج محمد آپسواران یا بریسی و آئر داد ایں، واجہ جیئند ایں، واجہ اسماعیل امیری ایں۔ جی، جی۔ و دگہ لہتیں سنگتاں کہ بلکیں یاد آیگا نہ آں۔ اے مردم درست ہور بیتاں و سید گنج ءِ کار ایشاں بنگیج کو۔ بلے مئے گورا مالی وسائل ہچ نیست کہ ما اے کارا دیما برت بکنیں۔ پمشکا ما ہمے شور کو کہ دگہ راہ نی، پشکپتگیں مردم گوادر ءَ گم، ما رویں گوادر ءَ ہمودا پنڈ و گڈے کن۔ گڑا من شتاں گوادر ءَ، گڑا گوادر ءَ ما سنگت گتاں۔ و اے سنگتاں مارا باز سپورٹ کو و مارا 32، 33 ہزار ہمینچو رستگا کہ ما اودا اشرف حسین ءِ حوالہ کتاں، اشرف حسین ءَ حاجی احمد ظہیر ءِ نام ءَ دیم داتاں، ہمے زراں چہ ما سید گنج ءِ کار بنگیج کت۔ و تو گوشے کہ اے کار شما دیر کتا، یک گپے و ہمیش انت کہ مئے تہا چوشیں زانتکار، چوشیں ماہر لسانیات، چوشیں تجربہ کاریں مردم نہ بیتا کہ اے ڈکشنری ءِ کارا بکن۔ ما و ہمے بیتا، بلے یک وانندہانی یک زبردستیں ٹولی ہستا کہ آیانی جوش و بہند بلوچی واسطہ باز جوان اتاں، او اے کار آیاں پہ جوانی بنگیج کو۔ بلے نی چونکہ اے کار ما یک مردمی نہ کتا، اے کار باز مردم کتا۔ یا برے و ہما سید جندے نوشتگیں انچو بیتگاں کہ وانگی نہ بیتگاں۔ یا برے دوبر نوشتگ بیتگاں، آئی ءَ چہ بعد ہما ترتیب نہ کتگیں بار یک یک ءَ بہر بیتا و ہر کس ءَ کار کتا۔ اے بارہ ءَ سید گنج ءِ تہا اے نوشتگاں کہ کیا اے ترتیب داتگاں، کیا اے کار کتگاں، کیا چارتگاں۔ ہمے دوران ءَ پدا آ زمانگ ءَ کاتب بیتگاں، کاتباں ہوں دیر داشتا۔ پدا انچیں جاورے پیداک بیت کہ مردم مایوس بیتاں کہ اے سید گنج ءَ چاپ نہ کناں، دگہ کتاباں چاپ کناں۔ حالانکہ اے فیصلہ مئے ایگزیکٹیو باڈی ءَ کتگا کہ داں وہدے سید گنج ءِ کار چونکہ دراجیں کارے، گڑا اے کسانیں کار اے سید ءِ بباں۔ پمیشکا ما بلوچی زبان و ادب کی تاریخ چونکہ کاتب کتابت بیتگا سید ءِ وتی زمانگا، گڑا ما ہمے چاپ کت۔ آئی ءَ چہ بعد سید نمدی چاپ کت۔ آئی ءَ چہ رند گڑا ماسٹر عبدالمجید ءِ سئے کتاب چاپ کتا، مراد ساحر ءِ کتاب ما چاپ کتا، چیا و گل خان نصیر ءِ گلگال ما چاپ کتا۔ ہمے ڈولا سید ہاشمی ءِ شاعری ءِ کہ سئے کتاب پیسرا چاپ بیتا، سئے کتاب ما چاپ کتا۔ جی، جی۔ ہمے ڈولا سید نمدی او اے کارانی ہوریا ما اے کاراں کنگا بیتیں۔ و پدا ما ءِ کرا ہمے بیتا کہ ما انچو کہ ترا گو کہ مئے گورا چوشیں ماہریں مردم نہ بیتا۔ ما ہما، ما چارتا کارڈ چون بی، ما سید ءِ ریکارڈ چارتا، ما چارتا سید ءَ کارڈ جوڑ کتا۔ ہر یک کارڈی سرا ما گال نوشتا و آئی ءِ معنی نوشتا و پدا ترتیب داتا۔ جی، جی۔ ہمائی ءِ بنیاد ءَ ما کار بنگیج کتا و ما لہتیں میننگ آئی ءِ تہا اضافہ کتا کہ بورڈ ءِ منظوری ءَ و چار و بچار ءَ رند اے لہتیں منی خیال ءَ 1000 ءِ اندازہ گال گیش کنگ بیتا، بلے انچو کہ تو گوشگ ءَ ئے چی تا انسائیکلوپیڈیا ءَ ہم گمان بی، اے کار، اے بایدیں کار ءَ دگہ ادارہ بکناں، اے بلوچی اکیڈمی بایدیں اے کار ءَ بکن کہ آئی گورا فنڈ استیں، کہ گرانڈ ءَ سید ہاشمی اکیڈمی ءَ دنیگا چہ سرکار ءَ ٹکا ءَ نہ رستا۔ ما کہ ہرچ کارے کنیں، ما ہمے کتاباں چاپ کنیں، دو پیسہ کئیتیں، و ہمے کتابانی و پیسہ سرجمی ءَ نہ رساں، دگہ انچیں مہربانیں مردماں کہ اکیڈمی ءَ کمک کنگ ءَ و مارا کمک کناں، ما کتاب کشیں۔ مئے گورا سرکاری کمکے نے، نہ مئے گورا چوشیں وسائل ہستاں کہ ما اکرا کار بکنیں۔ بلے مئے سر انگت مردماں چے کتا، بلے یاد کنگ لوٹی کہ سید ءَ ما کتابانی 90% کتاب آئی چاپ کتا۔ دگہ سید ءِ دگہ چوشیں کتابے ہستاں، اے موادے کہ چاپ بوتگاں، فرض کن سید ءَ را ہمے زمانگ ءَ یک زمانگے ءَ ہندوستان ءَ کہ شتگ ات، اودا گوں بازیں، مطلب، اے دگہ سنسکرت ءِ زبان زانتاں ملتگ ات، یک دو جندے ءِ کتاب چاپ بوتگ اتاں کہ آیانی سر ءَ اش کرتہ، بلے چوشیں دگہ مواد ہستاں شمئے چم و نظر ءَ کہ آ تنیگسی انگت ءَ چاپ نہ بوتگاں سید ءِ، چاہے شاعری، زبان، کجام تہر ءَ باں؟ 90% کہ مستریں کار بیتگاں، آ چاپ بوتگاں۔ جی، جی۔ آنے نام گتگاں کہ لہتیں کہ افسانے آں۔ آ مردم آئی ءَ گوشتہ کتاب آں، اگاں ما کتاب ءِ حساب ءَ اشاں بزیریں، گڑا ایک بکلیٹ، ما چہ بکلیٹ ءَ بھی کستریں کتاب باں۔ پمیشکا ما شور کت ہشت کہ آزمانک ہستاں، اشاں ما یک جاگہ چاپ بکنیں۔ اشانی تہا ہپت کہ ہستیں ما کمپوز اوں کنائینتا۔ یک افسانے کہ ہستیں آ اکیڈمی ریکارڈا نہ بیتا و ما مزنیں جہدے کنگا ایں، آ چاپ بوتا، بلے مارا دنیگا دست نہ کپتا۔ دگہ ہپت افسانے آئی ءَ آ ما کمپوز کتگاں۔ زمانگا یک رواجے بوتا، جی، جی۔ دگہ بازیں انچیں لکھتا، انچو کتا، انچو کتا، اے دروگاں دروگ۔ یکے ءَ گوشتا کہ سید ءَ ماں اردو ءَ ماں میکسیم گورکی ءَ چاپ کتا، اے غلط ایں۔ آیاں گوشتا کہ سید ءَ کہ استیں اوستا سرجمی ءَ بلوچی ءَ ٹرانسلیٹ کتا، اے ہم رد ایں۔ اچھا۔ تو بازیں انچیں چیزاں کہ آ سید ءَ نہ آیانی ذکر کتا، سید ءَ ہما کتابانی کہ نام گپتا، آ کتاب موجوداں، آ کتابانی گیشتریں بہر، مزنیں بار، مزنیں بوجھ۔ او اے ہرچی کہ پش کپتا، من ترا گو کہ سید ءِ ہمے کتاب کہ اے افسانے آں، اشانی ما کمپوز کتگاں۔ دگہ کہ لانگ ورتھ ڈیمز ءَ آئی ءَ ہما رومن ءَ چہ عربی اسکرپٹ ءَ ترینتا۔ آ ہوں کمپوز بیتا، آئی ءِ پروف ءِ کارا ما کنگیں۔ باقی اے ہپتیں افسانہ او تیاراں، او اوستہ ءِ فارسی ترجمہ ءَ آئی ءَ پیشگال او ہما بنگیجی گال و پیشگال آ استیں ترجمہ کتگاں۔ او اوستہ ءِ چونکہ پیشگال ایں، آئی توکا آئی ءَ کریم مانے، آ ہم ما کمپوز کتا۔ و سید ءِ اے خواہش بیتا کہ من اوستہ ءَ بلوچی ءَ بتریناں، قرآن مجید ءَ بلوچی ءَ بتریناں، بلے آ حالات و وہد ءَ آ مرگ ءَ موہ نہ دات کہ آ قرآن مجید ءِ یک و دو سورت، سورہ رحمان و اے چوشیں ایشانی رجانک کرتگاں۔ نہ، اے کتاب و چاپ بیتا، بگندے ترا دست نہ کپتا، جزء عم بلوچی، جزء عم بلوچی۔ جی ہو۔ اے نبشتہ کن کہ قرآن شریف ءِ مشکل تریں بہر ہمش انت۔ ہاں، جوان۔ اے ما سیدہ ہوں چاپ کتا، سیدہ بلوچی ءَ تانا چاپ کتا، ما پدا چونکہ انی ما چاپ کتا، انی سرکار چہ ہمشیں کہ عربی ہوں مان بہ بنت۔ لہذا ما گوں عربی ءَ آ دوبارہ چاپ کتا، اگاں ترا نہ رستا من تئی واسطہ ایر کناں، یکے ترا ما رسیں سر۔ منتوار۔ یک گپے دگہ وجہ، من تو گپ ءَ اتاں کہ ساری ءَ کہ ما ہمے گپ ءَ جت کہ سید ءِ بازیں کار کہ آ کنگی آں، آ ہما جاگہ ءَ اوشتاتگاں۔ یک گپے وہ کلیئر ایں کہ آ زمانگ ءَ کہ سید بوتہ، سید ءَ وتی کسانیں، مطلب، 51 عمر ءِ تہا ہمینچو کار کرتگ کہ تنیگہ سیتگ اے دہک ءَ، اے، مطلب، ایریا ءَ، اے چوشیں اے زمانگ ءَ کس ءَ نہ کرتہ، دو سے سنچری ءَ گوشے، دو سے کرن ءَ گوشے، اے دہک ءِ تہا کس ءَ اے وڑیں کار نہ کرتہ۔ بلے لہتیں کار آئی انچیں ایر بوتگاں کہ آئی ایر کرتگاں پہ آؤکیں پشت پد ءَ راج ءَ کہ آ ہمے کاراں بزوریت و دیما برو، آیاں اپڈیٹ بکن، وتی راہ ءَ در بگیجی۔ آیانی تہا یکے ہمے ڈکشنری اتاں کہ ڈکشنری آناں کجام وڑا یک زبانی ءِ بنیاد ءِ واستہ ڈکشنری چنچو باز المی ایں کہ آ تہنا لبز بلد مہ بی، انسائیکلوپیڈیا بہ بی، سائنس ءِ ڈکشنری بہ بنت، سوشل ڈکشنری بہ بنت، اے دگہ آ دگہ، آئی ہما بنیاد ءَ وتی درچک ءَ را کشتہ و راہ ءَ را پیش داشتہ۔ دومی یک چیزے ہستہ، آئی لکوڑ ئیگیں کہ بغیر لکوڑ ءَ تنیگسی تک ہچ زبانے آ دیما شت کرت نہ کن اور ثابت بوت کرت نہ کن۔ سید ءِ جہداں انچو کہ شما گوشتاں کہ استاں، مطلب، آئی بازیں رنگاں، بازیں جاگہاں کانفرنس و وتی تر و تاب و اے چیزاں کرتگاں۔ بلے اے سید ءِ رہبند ءَ را تنیگسی تک مئے مردماں امپلیمنٹ کرت نہ کرتہ، یک جستے و ایشیں اور دومی پدا یک ایشیں کہ آیا سید ءِ ہمے رہبند ءِ تہا کہ کسے اعتراض کن، آئی ءَ را چوشیں سوالے یا کوئسچنے ایر کرتہ یا اناں؟ انچوش کہ یک مثالے من ترا دیاں کہ بانک کارینہ جہانی یک منی کرا کتاب ایریں کہ آئی من ونتہ، من چارتہ، A Grammar of Modern Standard Balochi کہ کارینہ جہانی زی شہ وتی یونیورسٹی ءِ نیمگ ءَ چہ چاپ کرتہ۔ ایشرا من کارینہ بانک ءَ را کہ جست کرت کہ ایشی سر گوشی ما سید ءِ رہبند ءِ لہتیں چیز ما اپڈیٹ کرتہ، ما مطلب آرا بدل نہ کرتہ، آرا دگہ چیز نہ کرتہ، بلے من کہ چارے گڑا لہتیں ہمے زبر و زیر و الپ و ہمے چیزاں کہ زمانگے پیش منی خیال ءَ اکبر بارکزئی انچیں چیزے آرتگا۔ اے ہما چیزیں۔ اے بابت ءَ تو چے گوشے؟ گڑا ایشی کمو جست دراج کش بو۔ جی ہو، ہمے کہ تو سید ءِ نبیسگ ءِ رہبند ءِ نام گے۔ جی، جی۔ مرچی اگاں سید ءِ ہمے کتاب مہ بوتیں، سید ءِ نبیسگ ءِ رہبند مہ بوتیں، مرچی بلوچی انچو دیما نہ شتگا۔ او مردم مرچی سید ہاشمی ءِ نبیسگ ءِ رہبند باز دیما شتا، انی ہرچ کہ نوکیں مردمے نبیسگا ایں، ہمے سید ءِ برکت ءَ ہمے ما درست کہ ہستیں چار ستر ونت کنیں بلوچی ءَ۔ اے ہمائی ءِ جہد بیتگ انت۔ دگہ کس ءَ چوشیں مزنیں جہدے نہ کتہ۔ جی، اے کہ بانک کرینا جہانی گوشی، منی خیال ءَ آئی ءَ ہمے خیال بیتہ کہ انچو کہ سندھیانی رسم الخط یک انگریزی ءَ جوڑ کتہ، آئی ءَ ہم بگندے ہمے خیال بیتہ کہ بلوچ پہوالاں اے ہچ نہ زاناں، من اشاں نبیسگ ءِ رہبندے دیاں۔ و دنیگا ایشی ءِ رہبند کس ءَ قبول نہ کتہ، پرچا سید ہاشمی ءِ رہبند ءَ قبولیت رسا۔ یکے و سرچمگ، دومی 55 بلوچی ءِ دراہیں دمگانی دراہیں گالوارانی مردم ہور بیتگاں، سریں مردم۔ انچو کہ میر گل خان نصیر و آزاد جمالدینی چہ رخشان ءَ، محمد حسین عنقا چہ کوہ سلیمان ءَ، چہ کراچی ءَ واجہ خیر محمد ندوی صاحب کہ بابائے بلوچی ما آئی ءَ گوشیں، و دگہ یک مردے بیتا پیر سالم احمد، و سید ہاشمی ءَ وت مکران ءِ نمائندگی کتا۔ و اے کہ ہمزہانی گپ ءَ کنگ ءَ، اے و ہمودا منگ بیتگاں۔ نی اے کہ کرینا جہانی ءَ کتا، ایشی تہا نہ چوشیں مردمے لوٹگ بیتا، نہ دگہ ادبی و کما کہ مردم کاریں آ لوٹگ بیتگاں، آیاں لہتیں یس مین لوٹائینتا۔ و ہر کس ءَ مخالفت کتا، آیانی مضمون، آیانی نبشتانک وانگا نہشتگ انت۔ آئی ءَ یک درورے بانک تئی زاہدہ رئیسی ایں۔ آئی ءَ یک مضمونے ہمودا نبشتہ کہ بھئی من ایشی ءَ مخالفت کتا، آئی گوشتا سید ءِ رہبند شتریں، بلے آ جنین وانگا نہشتگے۔ او ایشاں وسرا وت جوڑ کتا۔ من و نہ گوشاں، بلے بلوچی ءَ دنیگا کسا نہ زرتا۔ اے کہ ہمزہ کشتگاں ایشاں، ایشاں ہمکرا ہمزہ دگہ مان کتا۔ بیزار بی، آ وانگا کمو بیت۔ اے ہرچ گالی ءِ پشتا کہ استیں ہمزہ مانے، ہرچ گالی ءِ پشتا چنگلوے مانے۔ من نزاناں ایشاں چون ایشاں چے کتگاں، ہمے کہ نشان، اے کہ گیش کتگاں، اے و پیسرا سید ءَ زرتگاں۔ انچو کہ چپیں جزمیں، چپیں جزم ءَ سید ہاشمی ہما جاگہ کہ نون گنہ ءِ توار میانجی ءَ کئے، آ نون ءِ توار ءَ نہ کن، بلکہ نون گنہ ءِ توار ءَ دئے، ہما نون ءِ سرا، میانجی ءِ نون ءِ سرا ہمے چپیں پیش جنگ بی، انچو کہ نون گنہ ءِ توار کئے، سید ءَ ہمے نشان کہ استیں جتا، او مزنیں اڑے گیشینتا۔ دومی مزنیں اڑے ہما اوشت ءَ بیتا کہ باز گالاں کہ آیانی دیما ویول نے، آیانی دیما سرینوک زبر زیر پر نیست۔ چوشیں گال اے اوشتاں، اشانی گیشینگ ءِ واستہ سید ءَ یک منگلیں گولیں نشانے و اے ہم عربی ءَ چہ آئی ءَ زرتا و کارمرد کتا۔ دومی ہما چپیں پیشیں آئی ءَ کارمرد کتا، انچو کہ اے مرچاں ہمزہ ءِ جنگ ءَ ہما عربی ءِ جند ءِ چپیں پیش زرتا، انچو کہ ما لکیں گور، بور، دور، دود، چوشیں گال کہ استیں سید ءَ پیسرا گیشینتگاں۔ او ہمے کہ چنگلو ءُ منگلو گوشنتے، ہمے کہ چپیں جزمیں، اے ہم سید ءَ پیسرا زرتا۔ یونی کلب زبان چے زبان، بلے سید ءَ آ زمانگ ءَ سید ءِ دور ءَ زبان زانتی ءَ انچو ترقی نہ بوتا۔ بلے کمال سید ءِ کہ ہما کار کہ کتگ انت آ سائنٹیفک انت۔ فرض کن اے عربی آبانی کشگ بالکل سائنٹیفک گپے۔ یک چیزے کہ تئی دپا نہ، تو آئی ءَ گوشت نہ کنے، آئی ءَ تو چون نبشتہ کنے؟ پشکپاں کوہ سلیمان ءِ کہ مردم آ وت گوشگ ءَ، ادا تئی کراچی، کوئٹہ ءِ ٹیم ءَ اودا واجہ دین محمد بزدار چہ امریکہ ءَ اتکگ۔ آئی ءَ گڑا اودا یک لیکچرے دا بلوچستان ءِ معیشت ءِ بارہ ءَ او ہمے رسم الخط ءِ بارہ ءَ، بلوچی ادبی زبان ءِ بارہ ءَ۔ آئی ءَ گوں ساپیں لبزاں گو کہ کوہ سلیمان ءِ بلوچی کہ استیں، آ صدانی سال چہ سندھ، پنجاب و سرحد و ایشا ہور بیتگاں، آیاں بازیں گالے چہ دری زباناں زرتا۔ او پدا ہمایانی جند و نویسگا نہ انت۔ نی گپ اش انت کہ اشی مدعی سست، گواہ چست۔ بلے یک گپے ادا میں کہ پمشکا ہما زبان کہ وانگے ہما گیشتر نویسگ بی، ہما زبان میڈیا زبان بی، ہما زبان الیکٹرانک میڈیا زبان بی، ہما کہ مرچی سوشل میڈیا زبان، ہما زبان بلوچی ادبی زبان۔ و نویسگے راہبندے ہڑ گیشتا نی مپتا اے مردم کنے۔ ہاں، تے مچے نو کارینا جہانی گوشگا کہ من یک رسم الخطے نہ داتا، ما ایشرا یک ایز اے آئیڈیا، یک مشورہ داتا کہ ایشی سرا بحث گنجائش ہستے موجود ہے۔ آ نہ گوشی کہ فیصلہ کنی ایشی سرا۔ آ گوشی کہ ما یک آئیڈیا داتا کہ ہمو اپڈیٹ کرتا ایشی سرا یک گپے۔ دومی پد ایشی کہ من اے گپا مناں کہ ہنو سید ءَ کہ ہرچ کارے کرتا، سید ءِ درہائیں کاراں اگاں ما بچاراں، درہائیں کارانی سرا کہ درہائیں کار ہما وہداں دیما ریاں تر دیما شت کرت کناں تاکہ مئے رسم الخط گیشینگ بہ بیتیں۔ رسم الخط ما کہ وتی بگیشیناں، نوں ما باقی ہما کار کہ کنگی آں درہائیناں کرتے۔ ہنو حالت چون ایں؟ حالت ہمیش ایں کہ یک، منی گپ کم و پورا کن۔ حالت ہنو ایش ایں کہ یکیں رائٹر یکیں آزمانک ءِ تہا یکیں جاگہا سے وڑا نبشتہ کن۔ مطلب نہ سید ئیگیں، نہ آئیں، نہ آئیں، ہر کس وتی وڑا ایں، پمیشکہ ایش جنجال چو زیادہ بوگا ایں۔ گڑا یک تو بحیثیت مطلب یک دانشور یا نبشتہ کار تو چے گوشے کہ اے ہمے راہبند بہ بی یا کجام راہبند بہ بی، ایشی حل کنگ ءِ طریقہ کار چی ایں؟ من گوشاں کہ مرچی کہ بلوچی نویسگ بیگا ایں، آ ہمے راہبندے کہ سید ئیگیں۔ نی آ دگہ گپے کہ باز مردم اشیا نہ ونتگ یا سرپد نہ بیتا یا آئی ءِ پدا اشی کہ بلوچی وانینگ ءِ زبان بہ بی نی مردم سرپد باں۔ اے بلے اے نبیسگ ءِ راہبند ءِ توکا انچیں یک خوبی مان کہ دنیگا وانگ کلاس چیا نہ بیتا، بلے ہرچ مردمے کہ اشیا وانی یا بلوچی ءَ دربار، و مرچی ہرچ کتابے کہ درآیگا انت، ہمے ہمزہ کارمرد بیگا انت، ہمے پرسنٹ ہمے آئی ءِ واسطہ کارمرد بیگا انت، ہمے ہمزہ، ہمے زبر، ہمے زیر، ای و دگہ و ہمے تبدیلی آتکاں کہ بلوچی گیشینتگے، اے ہمزہانی کارمردی ءَ بلوچی گیشتہ کہ بلوچی زبان وت جدائیں زبانے۔ جی واجہ۔ جانی ءَ بنگیج کتہ، اے ہما بلوچی ءِ بنگیجی اومان در اتکا، اومان ءَ انچو کتا کہ الف سرا نبشتہ کتگاں۔ بلے ہمے دوران ءَ گل خان نصیر، غلام محمد شاہوانی، محمد حسین عنقا، اے نبشتہ کناں اومان سرا کہ الف ءِ گوما کہ نبشتہ کنے، اے نگیشاں۔ اے لہذا جار گال اشانی پشتا ایجاد کنگ بہ باں۔ و اشی ءِ مستریں سوج دو کہ ما کہ دیستا 51 ءَ یک مضمونے چاپ بیتہ تنقید ءِ نام ءَ اومان ءَ۔ کہ استیں، ایشی ءَ ہمزہ ءِ کارمردی ءِ سوچ ءَ ایشی ءَ سندھی ءَ اے کارمرد بئیگ ءَ انت کہ بلوچی ءَ کارمرد کنگ لوٹاں۔ او سید ءَ ہوں 51 ءَ وتی ہمے چی سرچمگ ءِ دیما پیش کتا او منینتا۔ او ایشی ءِ سرا کہ استیں تپاک بیتگاں۔ اے وقتی کہ کرینا جانی ایشی کہ مالک پاک کشاں کجام بنیاد ءَ کشیتے؟ وقتی کہ بلوچ زمانگ ءَ او اے کہ ما آیانی زانتکاری سرا شکے کنیں نا۔ ہاں، ایشی وجہ زانتکاریں مردم بیت آیاں بلوچی زانتا۔ من یک دو مراگش ءِ تہا ہمے لسانیت ءِ سرا مراگش کرتا، مطلب بازیں ہمے کہ لوٹارینتگاں، من سرکاری مردم بوتگاں، اکیڈمک مردم بوتگاں، من یک گپے گوشتا کہ بلوچی اکیڈمی ءِ بلوچی رسم الخط ءِ امپلیمنٹ کنگ ءِ خاطرا یا ایشرا دیما ایر کنگ ءِ خاطر دگہ دری قومے، دگہ درآمدے نہ، اے ہمے بلوچ لسانیات کہ ہرچی ہستاں، ماہر نفسی، ماہر، ببخش، ماہر زبان زانت اش تو گوشے، ایش کہ درہا بباں گڑا اے بایدیں بننداں، لاجک بدیاں، گپ بکناں، یک 8 روچے کانفرنسے کناں، 10 روچے کانفرنسے کناں، گڑا بننداں اے جیڑہ ءِ اعلان ءَ بکناں۔ اے چوشیں گرانیں کارے نہ، منی خیال ءَ نوں ایش کہ ڈیجیٹل دور ایں، اگاں کسے شہ یورپ و امریکہ ءَ آتک کرت نہ کن، ملک ءِ تہا مطلب اسکائپ کال و ایدگہ زومانی سرا اٹینڈ کرت کن، بلے ہمے کار ءِ جند ءِ سرا چہ باز دست جنگ و نہ منگ و یا کہ پریکٹیکل سسٹمیٹک طریقہ بوگ ءَ نہ ایں۔ نوں مئے دیوان ءِ وہد و پاس ہمدا باز بوتاں، گپ باز ایں، من ترا یک جستے سید ءِ بابت ءَ کناں کہ سید ءِ جند ءِ پرسنلی شوق چی بوتگاں؟ گوں اسپورٹس ءَ، گوں مطلب زندگی ءِ تہا بوتا نہ بوتا، سگریٹ کشتا، چاہے اے وڑیں مطلب عام چی شوق بوتگاں آئی؟ گیم؟ ورنائی ءَ و نزاناں، کسانی ءَ ورنائی ءَ بلکیں چی بیتا، بلے رندا سید ءَ نہ نشائے، نہ سگریٹے کشتا، نہ دگہ چیزے کتگی۔ آئی ءِ وتی زندگی، آئی ءِ شوق، آئی ءِ عشق، آئی ءِ دوستی گوں بلوچی ءَ بیتا۔ آ سرت آئی ءَ کار کتگی تو حیران بئے کہ اے مرد مشینے بیتا، چی بیتا۔ منتوار واجہ علی عیسیٰ کہ تو مارا مرچی وہد دات و شرف دات، مئے دیوان ءِ گوشداروکاناں سید ظہور شاہ ہاشمی ءِ زند اور ازم ءِ بابت ءَ کہ ہرچی قسم ءِ وہد دات تو مارا سرپدی دات و آہت ءَ۔ شرفمنداں، ما یک گپے ہمیشی را پدا گیشینگ لوٹاں کہ سید ہاشمی بزاں وتی 51 سال عمر ءِ تہا ہما کار کہ کرتگاں، بلے ہمے حوالے ءَ اگاں ما یک چمشانکے بدیاں کہ بلوچ ہما جاگہ نشتہ کہ آئی سرا بازیں قومانی تہا ہوار تواریں، چونکہ پاکستان ءِ یک بہرے بلوچ ایں، گلف ءَ ہوں بازیں بلوچ ایں، یا کہ ایران ءَ ہوں بلوچ ایں، افغانستان ءَ ہوں بلوچ ایں، بلے بلوچ ءِ زبان تنیگی ستک گار نہ بوتہ۔ حالانکہ اگاں ما بچاراں گڑا بلوچ ءِ زبان ءِ سرا کار، بلوچ ءِ زبان ءِ وروک سک بازاں کہ بلوچی زبان ءَ ورگ آیاں۔ جان بوجھ کر پلاننگ، سسٹمیٹک طریقہ ءَ پلاننگ ءَ گوں ہوار بلوچی زبان ءَ را گار و بیگواہ کنگ ءِ پندل سازی بوگ ءَ ایں، بلے بلوچ ءِ زبان ہمے ہاترا مروچی ءَ تک رکتہ کہ آئی تہا سید ظہور شاہ ہاشمی پیدا بوتہ۔ گوں چراگ بلوچ ءِ ہمراہی ءَ انشپی مروچیگیں دیوان ءَ مارا رضا بدئیت۔ زندمان شمئے وش بات۔